مہربانی کرو نا اے اگے آ جاؤ اگا آ جاؤ بھائی نا ہاں بلا فاصلہ من نہ لے فاصلہ چنگا نہیں ہوندا اے جا خالی پئی اے پنجاں نو منے دین پنج پنج قدم آو آ ونجو کچھ نہیں ہوندا بسم اللہ آ ونجو آ ونجو جڑے پیچھے کوئی جنس جشن دی زینت بنے نیڑے آ جاؤ کوئی ہاں دا تے بندہ پاکاں دی خوشی اچ اوتھے کنا دی مرضی کوئی کھڑ ویندے تے کوئی بہ ویندے دعا برائے وارث امام زمان علیہ السلام بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی حاضر ساعت وفی کل ساعت من ساعت لیل و نہار ولیاں و حافظاں و قائداں و ناصراں و دلیلاں و آئیناں عطا و تسکنہ و رزقہ تومن و تمتعو فیہا طویلہ رب صلی علی محمد و آل محمد ملکی صلوات اللہم صلی علی محمد و آل محمد جشن علی صلوات پڑھو اللہم صلی علی محمد دھیر بیٹھو صلوات پڑھا نال گناہ معفوند ان سارے کوشش کرو ملکی صلوات اللہم صلی علی محمد نظمی کائنات وارث امام زمانہ دی آمن تے سارے بلند صلوات نعرہ تکبیر سارے گواہی دو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری سارے ختم قرآن حیدری یا علی علیہ السلام ملکی بلند صلوات اللہ صلی اللہ محمد و دعا ہے مالک دی بارگاہ وچ اج دی رات صدقہ مالک تو ڈٹرایا قبول فرما بانیان جشن خرچ خراجات مالک باروی سرکار پاک دربار قبول فرما اتنے بیمار ان مالک صحت عطا فرما اتنی جھولیاں اولاد واسطے سکھدی ان مالک حیاتیاں آل وارث عطا فرما اتنے مقروض ان اج دی رات صدقہ مالک قرض عطا فرما لکھا دی دعا مالک ساڈے وارث دے ظہور تاجیل فرما خصوصاً عائشہ نو بی بی پاک دی جڑی جولی دے صدقہ مالک آئی دی رات صدقہ حیاتیاں لا مات کی عطا اجازت ہے جی ذکر پاک شروع کریے ہاں باب نلین عباس دا حکم آئی بھی تو سنڈا منٹ لازمی حاضری دے ہو تو انہوں دے حکم دی تعمیل اچھ حاضر ہو گئے ہیں ایک ایسی صلوات پڑھو جو چودہ راضی ہو جاویں کنا صلوات پڑھی کنا سے پاس جٹھے سارے مل کے صلوات پڑھو اللہ صلی اللہ محمد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام سید الانبیاء والمرسلین ملک صلوات میں پیادہ نزدی جن بولنا ہی واضح سمجھے دیو کہ مولا فرمائے دے جرا زاندار اسا چوڑن دی فضیلت سن کی خوش ہو کے رات دے کے تعید کرے دے واقعی چوڑن شان و شوقت مالک ان قبر چ میں علی زامنا ہوندی زبان رکنت نہ کر سی جڑی زبان اج بولے سی قبر چ جڑی اج نہ بولے سی اس قبر چ نہیں بولنا اج تو وڈی کوئی خوشی ہے میں اکھیا نزدیک کعبہ دے قبلہ بابرکت تے آئے قدم حیدر دی مادے در ویکھ کے بند رک گئی اکدم ہویا قدرت دا ارشاد بسم اللہ ہاتھ امام زمانہ دے قدم ہوتے ہوئے نا در ویکھ کے بند رک گئی اکدم ہویا قدرت دا ارشاد کیڑی گل آواز آیا اون وج جبریل
جلدی کر تے پیا آندا ہے استاد سادے گھر کوئی آئے در نت آونے جا کد کعبے دی ڈھا بسم اللہ سارے آئے دری بسم اللہ کرا ایویں حق بندا ہے اے آ محفل نہیں محفل جنت میں ہزار وار پڑھا آواز آئے اول وانج جبریل تو جلدی کر پیا آندا ہے استاد ساڈے گھر کوئی آئے در نت آونے جا کد کعبے دی ڈھا بسم اللہ کرا جڑے ہاتھ علی دی تائی دے جٹھی دے نوں ہتھاں تے فالج نہیں ہوندے بڑی عقیدت محبت دے میں پیادا محشر میں علی جس کا مددگار نہ ہوگا بسم اللہ کرا تے بندہ بولنا عزت دار بن دے مالک تیری زندگی اندر حال فرماوے مالک ڈپٹی قبول فرماوے محشر میں علی جس کا مددگار نہ ہوگا اللہ کی قسم وہ جنت کا حقدار نہ ہوگا وہ آدھے جس بیڑے کی ملاہی نہ کریں گے حیدر بیڑا گھر کی سمجھو کبھی پار نہ ہو بسم اللہ کرام کیونکہ جشن جو بیٹھے ہیں اور پاکاں دا جشن منایا اج بہت بڑی خوشی کہ امیر المومنین دی دنیا تے آمن عرشاں تے بھی خوشیاں فرشاں تے بھی خوشیاں بابا جی حضرت امار یاسر پاک محمد سردار دا پیارا اصحابی یہ روایت کریندا ہے کہ میں زندگی دا کافی عرصہ علی بادشاہ نال گزارے یعنی جتنی جنگا ہوئیں یقین کرائے گھروں نکلنے ثواب لکھی ہوئے مجلس ہوئے جشن ہوئے ہر قدم تے ثواب ہے جدا ایتھا تو بانا ہے تے علی دی تائیدی تیرے ہاتھ اٹھی در خالق فرمائے دے جبرائیل جی رب جلیل یہ مقام چھوڑ اتھے وانج جتھے ذکر پہ ہوں دے چورہ دا تے جڑے ہاتھ پہ اٹھی در علی دی تائیدی انہا ہاتھا دیا لکیرہ چویک رزق دی کمیت رزق ودھا جی اولاد دی کمی تا اولاد دے توجہ ہے نا جڑے حاضر بیٹھے ہو تسا سارے نو علی بادشاہ دی آمد دی مبارک ہوں مالک تانو آج دی رات صدقہ کہیں کمینے دا محتاج نہ بنے تانے گھراں تے علما دے سائے قائم رہے آج تا بہت بڑی خوشی ہے آج جبریل ودا جھوم دے جی میرا استاد آئے تے خوش بیٹھے سر چاہ حضرت امار یاسر پاک محمد سردار دا پیارا صحابی پابندی نہیں جے پاکاں تے مشن وچ نیاز رکھنی ہوئے تے متا کے جو کوئی پابندی کوئی نہیں اج ایک دے بدلے پتہ نہیں کتنے ملدے توجہ ہے نا حضرت امار یاسر صاحب پاک محمد سردار دا پیارا صحابی اے روایت کریندے میں زندگی دا کافی عرصہ علی بادشاہ نال گزارے یعنی جتنی جنگاں ہوئیں امیر سردار تے سب کٹھے ہی گئے جنگ تو پھر کٹھے ہی واپس آئے ہیں یہ روایت کریندا ہے کہ بلا ایک دن اس سفر تے جا رہے ہیں اگے اگے علی بادشاہ پیچھے نوکراں دی حیثیت وچ اچھا ہے آدھے ویندے ویندے اسا ایک ایسی وادی تے پہنچے ہیں جتھے ڈھیر ساریاں کیڑیاں ہن تے اس وادی دا نام ہے وادی نمل تے نمل دا بانا بھی کیڑی آدھے علی بادشاہ ہی ڈٹھا جڑے بندے آلا سر پہ لیندے ہو علی بادشاہ ہی غور نال ڈٹھا کیڑیاں لے پاسے میں وی ڈٹھا جدا ساج سواد ہے وادی عبور کی تھی نے تے کچھ سفر تے کیتے تے میں ہاتھ بان کے آکے سردار فرماؤں لگے جی امار میں عرض کی تھی جے لفظ دے خرید میں عرض کی تھی سردار کوئی ایسا بندہ ہے ایک سلوات پڑھو مل کے بلند آواز اللہم صلی اللہ آؤ جی بسم اللہ میرا عزت اللہ بڑا پیارا ویر الیاس رضا شباز پاکستان میں تو سارے تو چھوٹا مولا دمدہ حکم دی تعمیل ہوگی ایک لو شیر قصیدے دے میرے سوزی ہو تو ساں تے جڑے اللہ سر پلے تے جے ذاکر نو سوزی چھوڑ جاویں تو جو اے نہ ہوندے نال چار پانچ سوزی میں ایک لو شیر قصیدے دے کلے سنے ساں اور ان دے بعد عزت علی ویر دے حوالے منبر توجہ ہے نا پریشان تے نہیں ہوئے بیٹھے آدھا میں ہاتھ بان کیا کہ سردار میں نے فرماؤں لگے جی امار میں عرض کی تھی سردار کوئی ایسا بندہ ہے
جڑا دنیا تے رہن والی کیڑیاں دی تعداد سے بولے او جڑا علی دا کھاندا ہے علی دی عزت دی قسم میرے مولا فرمایا مار چھڑی تعداد پوچھدا ہے جا اج آ میں تینوں علی ہو بندر سا جڑا چھڑی تعداد ہی نہیں تینوں اے وی دسے جو انہاں چ نار کتنا تے وعدہ کتنا نعرہ بسم اللہ سارے سونا نا حیدری چھڑی تعداد ہی نہیں اے وی دسے انہاں چ نار کتنے مادک میں ہاتھ بن کے سرکار بندہ کون ہے مینوں فرمان لگے مار اتنی عرصہ جو پاک محمد سردار نہ رہے ہیں تے تائیں قرآن نہیں پڑھیا مولا پڑھے تے سورت یاسین نہیں پڑھی قدم تے پڑھی مولا جڑے حاضر بیٹھے مولا فرمائے سر چا تے میرے پاس دیکھ جیڑھا بندہ چھڑی تعداد ہی نہیں تینوں ای وی دس سکدا اے انہاں چ نر کتنے تے مادہ کتنے تے جن دی شان وچ نازل ہوئی ہے پہچان او میں علی ابن ابی طالب حاضر بیٹھے سونی دعا ایداد ہو گئی وطن گھر میں راضی کھڑا حکم دی تعمیل ہو گئی مولا ٹر دے پہلے حضرت رضا مدینے دی گلی چ ڈٹھے ایک بندے بابا جی جڑا دوے بندے نو زبردستی پکڑ کے لے جا رہے مولا پوچھنا کیتا بندے خدا تینو پکڑ کے کیوں لے جا رہے ہاتھ بن کے تے جوڑی جی وی اس دے لے جاون دی وجہ نہ دو پہلی وجہ میں اس دا دیونا ہے قرضہ واہ واہ مولا قرضہ تے لوگ لیندے دیندے ہن جیڑی مین اصل وجہ ہے نا میں ہاں تہاڈی ذات دا حبدار تے اے تھانو منہندا نہیں مولا مسکرا کے فرمایا سڈے پیار دی سزا ما پئی ملنی مولا فرمایا پریشان ہو جڑے پاسے تن لے ونجے دے نال لگا ون اے جھولی بنا لے رستے تے پتھر سنگریزا جڑی چیز نظر آوے جا کے جھولی وچ پیندا لجپالی تو کنات قربان کر چھوڑا عزت والے لوگوں سر چٹور پیا تو تھوڑا گے مولا فرمایا رک ون مولا دے حکم من کرو گے مولا فرمایا جھولی والے پاسے دیکھ اس نٹھو سارے ہیرے جواہرات بن گئے مولا فرمائے انہاں دا بنن دا میں آپ علی بادشاہ حکم دیتا ہے تو آوے مومن تے پریشان جڑا علی دا کھاندا جندی زبان او بندہ سر نہ ہلاوے مولا فرمائے ہن اس نال کر حساب مولا فرمائے جڑی پتھر تے سنگریزیاں دی دولت بنی ہے نا ان دا قرض نہیں اس تو کافی زیادہ ہے بولے ہوئے جدا بولنا مرشد علی نو چنگا جڑا آج نہ بولے اسے اس کدی نہیں بولنا آج دی بڑی خوشی دی رات ہے سانچا مولا فرمائے اس نال کر حساب جڑا اس کمینے دا قرضہ بندا اے اس دا ادا کر جڑی باقی بخشی ہوئی دولت اے گھر لائے وانجا کو کہے کمینے دا محتاج نہ ہوئے بسم اللہ اتنا چاندم سونی دعا کر چھوڑی نے او مومن موالی آئی صاحب خوش ہو کے گھر والے پاسے ٹر پیا ہے جڑے انو رستے چ بندے ملدے جڑی او گل کریندا او دو شیر قصیدے توجہ ہے نا مومن آدے عرشا تو فرشا تائی سرداری جنہ دی ساڑے سردار ایسے نے بسم اللہ کرام او ساڑے سردار ایسے نے عرشا تو فرشا تائی سرداری جنہ دی ساڑے سردار ایسے نے او ساڈے سردار ایسے نے دو زخ دے در تو نپ کے جنت لے جا دے لے انہاں دے پیارے ایسے نے بسم اللہ کرا آپ سلامت ہوئے سارے سونا نا حیدری بسم اللہ کرا شیر سناوا علالیاں دے ہاتھ ہر ونجن دربار بہت بڑا دربار ہے سائیاں دی نگری عقیدے والے لوگ بیٹھو جشن منائے تے سجا مومن اتول کے آ جائے زندہ نو مردہ مردے نو زندہ کر دے نے بندے نو عورت عورت نو بندہ کر دے نے مرحبا بسم اللہ کرا اے ہاتھ امام زمانہ دے قدماں تے ہوئے نا مومن جھوم جھوم کے آ جائے زندہ نو مردہ مردے نو زندہ کر دے نے بندے نو عورت عورت نو بندہ کر دے نے بندے نو عورت عورت نو بندہ کر دے نے سورج نو چاڑ دے تے چن نو اتار دے مالک مختار ایسے نے بسم اللہ کرا سارے ختم قرآن سارے حیدری بسم اللہ کرا جنت چ بیٹھے مالک تانوں سلامت رکھے ایسا شیر سنا وت نالے ہو ہاں ٹھر ونجے آدھا پی عید والے دن نانے پاک دے موڈے تے چڑھ کے
توجہ ہے عید والے دن نانے پاک دے موٹیاں تے چڑھ کے باغا دی جاتے ولیل دیاں زلفا پھڑ کے باغا دی جاتے ولیل دیاں زلفا پھڑ کے نبیاں دے بادشاہ نو گلیاں چ پے چور دے سید اسوارے سرے بسم اللہ کرا آتمی ادادار جیون جڑے جوان ہوئے علی اکبر دی نلائن دا صدقہ جوانی مانو بندے مہینے دا پیا ترائے ہیں جڑے حال ہی سارا لیندے پے کوشش کرے سا جو انہاں سطراں تے میرے نال رل ونجے نا جڑا علی دا کھانا ہے جے بندے دا ذریعہ ایمان کی دے میں چوراں دی فضیلت وچ بولا میرا رزق وسی عبادت لکھی سی جنت وچ بیٹھے سر چا تے میں آدا کیڑی گل پیا یار اتے حبدار صدا کے کیا پے کر دے نے یار اتے حبدار صدا کے کیا پے کر دے نے دو تر سو دی ڈاچی نو سو وچ پے پڑ دے بسم اللہ کرام مالک تنو سلامت رکھے عرض کر رہا ہوں یار اتے حبدار صدا کے کیا پے کر دے نے دو تر سو دی ڈاچی نو سو وچ پے پڑ دے نے دو تر سو دی ڈاچی نو سو وچ پے پڑ دے نے کلمہ پڑھیا جیدا او کو چلا کی لائی سرور دے یارے سرے مالک سلامت رکھے آج رات اسد کا مالک تو خوشیاں نصیب رکھے اجازت ہے دو شیر اور پڑھا میں پیادا اٹھر گئے نین ویکھ کے اور جیرا سارا لائے سمیں تو توڑا ہوئے سا سرور کو نین ویکھ کے اٹھر گئے نین ویکھ کے سرور کو نین ویکھ کے تاج وال تاج بھل گئے او تاج وال تاج بھل گئے سونے دین لین ویکھ بسم اللہ کرا انج حق بن لئی سونے دین لین ویکھ کے او سرور کو نین ویکھ کے ٹھر گئے نین ویکھ کے او سرور کو نین ویکھ کے بسم اللہ مالک تنو کہندا محتاج نہ بناوے مالک ہو رزق اضافہ فرماوے مالک جڑے حاضر بیٹھے ہو اج دی رات صدقہ تہاڈیاں پریشانیاں دور فرماوے ٹھر گئے نین ویکھ کے او سرور کو نین ویکھ کے صاحب دی نماز ہو گئی او صاحب دی نماز ہو گئی پشت تے حسین ویکھ کے بسم اللہ سارے ختم قرآن حیدری پشت تے حسین اللہ گواہ میں مطمئن کھڑا ہوں سونی دعا دے چھوڑی دادی دے چھوڑی پشت تے حسین ویکھ کے سرور کو نین ویکھ کے ٹھر گئے نین جیرے پیچھے بیٹھن تھوڑے بندے بولے شیر میں انہاں دی خاطر پڑھنا ٹھر گئے نین ویکھ کے سرور کو نین ویکھ کے خیبر چ صدیا برا سارے بولو علی یا علی یا علی یا علی منع حق ہے
ਜਨ ਮੰਨੇ ਬਾਤ ਹੱਥ ਖੜਾ ਕਰੋ ਖੰਡ ਅਜੇ ਪਿੱਛੇ ਬੈਠੋ ਪੰਜ ਪੰਜ ਕਦਮ ਆਓ ਹਾਂ ਮਿਹਰਬਾਨੀ ਕਰੋ ਸਾਰੇ ਮੰਨੇ ਨਾ ਪੰਜ ਪੰਜ ਕਦਮ ਆਓ ਸਲਵਾਤ ਹੀ ਪੜੋ ਮਿਲ ਕੇ ਬੁਲੰਦ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਆ ਵਜੋ ਤੁਹਾਨੂੰ ਕੁਝ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਆ ਜਾਓ ਆ ਮਿਹਰਬਾਨੀ ਕਰੋ ਆ ਜਾਓ ਆ ਜਾਓ ਹਾਂ ਜੋ ਇਹ ਬਸ ਇੱਕ ਦੋ ਹੋਰ ਸ਼ੇਰ ਕਸੀਦੇ ਤੇ ਮਿੰਬਰ ਤੁਹਾਡੇ ਹਵਾਲੇ ਮਾਲਕ ਤੁਹਾਨੂੰ ਅੱਗਾਂ ਹੀ ਪਹੁੰਚੇ ਸੀ ਮੈਂ ਦੱਸਾਂ ਹੋਣਾ ਚਾਹਨਾ ਵੀ ਇਹ ਮੁਹੱਬਤ ਬਣੀ ਕਹਿੰਦੇ ਵਾਸਤੇ ਤਵਜੋ ਇਹ ਨਾ ਹੁਣ ਮੇਰੇ 17 ਦਾ ਦੋਸਤ ਮੇਰੇ ਸਾਥ ਨਿਭਾਏ ਤੇ ਮਿੰਬਰ ਛੁੜੇਦਾ ਪਿਆ ਮੁਹੱਬਤ ਬਣੀ ਕਹਿੰਦੇ ਵਾਸਤੇ ਔਰ ਅੱਲਾ ਬਣਾਈ ਕਹਿੰਦੇ ਵਾਸਤੇ ਇੱਕ ਨਾਰਾ ਸੁਣਾਓ ਤੇ ਮੈਂ ਦੋ ਸ਼ੇਰ ਕਸੀਦੇ ਦੇ ਸੁਣਾਵਾਂ ਸਾਰੇ ਅਰਦ ਪਿਆ ਕਰੇ ਨਾ ਅੱਲਾ ਨੇ ਪਿਆਰ ਬਣਾਇਆ ਏ ਸਿਰਫ ਅਲੀ ਕੀਤੇ ਅੱਲਾ ਨੇ ਪਿਆਰ ਬਣਾਇਆ ਏ ਸਿਰਫ ਅਲੀ ਕੀਤੇ ਅੱਲਾ ਨੇ ਪਿਆਰ ਬਣਾਇਆ ਏ ਸਿਰਫ ਅਲੀ ਕੀਤੇ ਖੁਮ ਗਦੀਰ ਉਤੇ ਓ ਖੁਮ ਗਦੀਰ ਉਤੇ ਸਮਝ ਗਿਆ ਕਿ ਰੱਬ ਨੇ ਲਵਜ਼ ਸਰਦਾਰ ਬਣਾਇਆ ਏ ਸਿਰਫ ਅਲੀ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਇਵੇਂ ਅਕਬਰ ਦਾ ਹੀ ਅਲੀ ਅਕਬਰ ਦੀ ਜੁੱਤੀ ਦਾ ਸਦਕਾ ਜਵਾਨੀਆਂ ਮਾਣੋ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਜਿਹੜੇ ਹਾਜ਼ਰ ਬੈਠਿਓ ਅੱਲਾ ਨੇ ਪਿਆਰ ਬਣਾਇਆ ਏ ਸਿਰਫ ਅਲੀ ਕੀਤੇ ਖੁਮ ਗਦੀਰ ਉਤੇ ਸਮਝ ਗਿਆ ਕਿ ਰੱਬ ਨੇ ਲਵਜ਼ ਸਰਦਾਰ ਬਣਾਇਆ ਏ ਸਿਰਫ ਅਲੀ ਕੀਤੇ ਜਿਹੜਾ ਅਲੀ ਦਾ ਖਾਦਾ ਹੈ ਸਰ ਚਾਹ ਮੈਨੂੰ ਅਲੀ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦੀ ਕਸਮ ਅਲੀ ਦੀ ਜ਼ੁਲਫ਼ਕਾਰ ਥੋੜਾ ਜਿਹਾ ਸਾਥ ਨਿਭਾਏ ਅਸਮਾਨੀ ਲੋਹਾ ਜਿਹਦੇ ਕਬਜ਼ੇ ਤੇ ਲਿਖਿਓ ਸ਼ਾਹ ਮਰਦਾਂ ਸ਼ੇਰ ਯਜ਼ਾ ਕੁਆ ਤੇ ਪਰਵਰਦਿਗਾਰ ਜਦੋਂ ਜ਼ਮੀਨ ਤੇ ਉਸ ਕੋਲ ਪੁੱਛਣਾ ਹੋਇਆ ਇੰਤਜ਼ਾਰ ਨੂੰ ਕਹਿੰਦਾ ਪਿਆ ਤੁਝ ਅਸਮਾਨੀ ਲੋਹੇ ਆਪਣੀ ਹਿਸਟਰੀ ਸੁਣਾਓ ਆਪਣਾ ਤਾਰਫ ਕਰਾਜ ਸਾਹਿਬ ਜਵਾਬ ਚਲੀ ਦੀ ਜ਼ੁਲਫ਼ਕਾਰ ਕੇ ਪਿਆ ਦੀ ਠੀਕ ਹੈ ਮੈਂ ਲੋਹਾ ਆਏ ਮੇਰੇ ਸ਼ਾਹੀ ਉੱਤੇ ਮੈਨੂੰ ਮੇਰੇ ਅੱਲਾ ਨੇ ਭੇਜਿਆ ਏ ਫਰਸ਼ਾਂ ਉੱਤੇ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰੋ ਸਲਾਮਤ ਰਹੋ ਹੈਦਰੀ ਓ ਠੀਕ ਹੈ ਮੈਂ ਲੋਹਾ ਆਏ ਮੇਰੇ ਸ਼ਾਹੀ ਉੱਤੇ ਮੈਨੂੰ ਮੇਰੇ ਅੱਲਾ ਨੇ ਭੇਜਿਆ ਏ ਫਰਸ਼ਾਂ ਉੱਤੇ ਨਾਜ਼ ਲਫ਼ਕਾਰ ਮੇਰਾ ਰੱਖ ਕੇ ਮੇਰੇ ਰੱਬ ਨੇ ਮੈਂ ਕੋ ਤਲਵਾਰ ਬਣਾਇਆ ਏ ਸਿਰਫ ਅਲੀ ਕੀਤੇ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾਂ ਕਾਇਨਾਤ ਦੀ ਕੀਮਤ ਦਾ ਸ਼ੇਰ ਗੌਰ ਸ਼ਾਰਾ ਨੂੰ ਸੁਣਾਉਣਾ ਚਾਹਨਾ ਜਨਾਬ ਮਰੀਮ ਈਸਾ ਦੀ ਮਾਂ ਖਾਨਾ ਕਾਬਾ ਦੇ ਨਜ਼ਦੀਕ ਆਈ ਅੱਲਾ ਦਾ ਇਰਸ਼ਾਦ ਹੋਇਆ ਉਹ ਬੰਦਾ 55 ਪਾਵੇ ਭਈ ਜਿਵੇਂ ਨੇ ਜਸ਼ਨ ਤੇ ਨਾ ਨਾਰਾ ਨਾ ਸਲਵਾਤ ਤੇਰੇ ਦਿਲ ਚ ਦੁਆ ਨਾ ਨਿਕਲੇ ਬਸ ਸਦਾ ਤਾਂ ਦਰ ਪਿੰਨੇ ਨਹੀਂ ਬੁਖਾਰੀ ਦੀ ਜੁੱਤੀਆਂ ਨਹੀਂ ਚਾਹੀਆਂ ਅਲੀ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦੀ ਕਸਮ ਲੇਕਿਨ ਗੱਲ ਅਕੀਦੇ ਨਾਲ ਬੰਦੇ ਨੇ ਅਕੀਦੇ ਬੋਲੇ ਦਿਲ ਮਾਂ ਦੀ ਸ਼ਰਾਫਤ ਬੋਲੇ ਦੀ ਜਸ਼ਨ ਮਨਾਇਆ ਖੁਸ਼ ਬੈਠੇ ਤਾਂ ਸੱਚਾ ਜਨਾਬ ਮਰੀਮ ਈਸਾ ਦੀ ਮਾਂ ਖਾਲਾ ਕਾਬਾ ਦੇ ਨਜ਼ਦੀਕ ਆਈ ਅੱਲਾ ਦਾ ਇਰਸ਼ਾਦ ਹੋਇਆ ਭਾਈਜਾਨ ਜਵਾਬ ਵਿੱਚ ਜਨਾਬ ਮਰੀਮ ਕੇ ਪਿਆ ਦੀ ਮੈਂ ਤੇਰੇ ਘਰ ਵਿੱਚ ਤਾਂ ਨਹੀਂ ਬਾਹਰ ਹਾਂ ਤੇਰੇ ਘਰ ਤੋਂ ਆਈ ਆਵਾਜ਼ ਵੱਲ ਵੀ ਨਿਕਲਣਾ ਪਸੀ ਤੈ ਕੋ ਮੈਂ ਬਸਲਾ ਇਹ ਹੱਥ ਮਾਮੇ ਜ਼ਮਾਨੇ ਦੇ ਕਦਮਾਂ ਤੇ ਹੋਇਲ ਮੈਂ ਤੇਰੇ ਘਰ ਵਿੱਚ ਤਾਂ ਨਹੀਂ ਬਾਹਰ ਹਾਂ ਤੇਰੇ ਘਰ ਤੋਂ ਆਈ ਆਵਾਜ਼ ਵੱਲ ਵੀ ਨਿਕਲਣਾ ਪਸੀ ਤੈ ਕੋ ਕਿਉਂ ਤੈ ਕੋ ਮਾਲੂਮ ਨਹੀਂ ਓ ਤੈ ਕੋ ਮਾਲੂਮ ਨਹੀਂ ਤੂੰ ਹੈ ਮਾਈ ਸਾਦੀ ਮੈਂ ਘਰ ਬਾਰ ਬਣਾਇਆ ਏ ਸਿਰਫ ਅਲੀ ਕੀ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾ ਸਲਾਮਤ ਹੋ ਸਾਰੇ ਹੈਦਰੀ ਓ ਮੈਂ ਘਰ ਬਾਰ ਬਣਾਇਆ ਏ ਸਿਰਫ ਅਲੀ ਕੀਤੇ ਸੋਹਣੀ ਦੁਆ ਦੇ ਛੋੜੀ ਆਖਰੀ ਨੂੰ 17 ਇੰਤਜ਼ਾਰ ਖਤਮ ਦੋ ਸ਼ੇਰ ਸਰਕਾਰ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦੀ ਸ਼ਾਨ ਚ ਬਸ ਤੁਸੀਂ ਮੇਰੇ ਅੱਗੇ ਦੁਆ ਕਰੋ ਸੋ ਤੁਹਾਡੇ ਹੱਕੇ ਦੁਆ ਕਰਕੇ ਟੁਰ ਵੇ ਸਾਂ ਰੋਂਦਾ ਵਲਿਆ ਰਹਿਬ
ਤੇ ਉਹਦੀ ਨਜ਼ਰ ਪਈ ਜਿਹੜਾ ਕਹਿ ਨੂੰ ਰੋਂਦਾ ਨਹੀਂ ਦੇਖ ਸਕਦਾ। ਬੋਲ ਫਰਮਾਇਆ ਕਿਉਂ ਰੋਂਦਾ ਵੈਂਦਾ ਵੇ? ਜਦੋਂ ਲੋਕ ਰੋਂਦੇ ਆਉਂਦੇ ਨੇ ਤੇ ਹੱਸਦੇ ਵੈਂਦੇ ਨੇ, ਆਹਦੇ ਏਡੀ ਵੱਡੀ ਅਦਾਲਤ ਚ ਗਿਆ ਮੂੰਹ, ਕਾਇਨਾਤ ਦੀ ਖੁੱਲੀ ਰਾਮਤ ਦੱਸੇ, ਤੇਰੀ ਕਿਸਮਤ ਚ ਔਲਾਦ ਲਿਖੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਸਤਰ ਦੀ ਕਦਰ ਕਰੇ ਮੌਲਾ ਫਰਮਾਇਆ ਜਿਹਦਾ ਕੋਈ ਨਾ ਹੋਵੇ ਉਹਦਾ ਮੈਂ ਹੁਸੈਨ ਆ, ਮੈਂ ਤੇਰੇ ਨਾਲ ਵੰਜਾ ਪਤ ਨਾਲ। ਜਿਹੜੀ ਗੱਲ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਰਹਿਬ ਨਾਲ ਕੀਤੀ, ਦੋ ਸਤਰ ਕਸੀਦੇ ਦੀਆਂ, ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਰਹਿਬ ਦੇ ਸਰ ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਕੀ ਫਰਮਾਉਂਦੇ ਪੈਣ? ਮੌਲਾ ਪੇ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਬਾਤ ਅਜੇ ਮੈਂ ਆਪਣੀ ਨਾਨੇ ਪਾਕ ਤੋਂ ਜੇ ਨਾ ਮਨਵਾਵਾ ਤਾਂ ਮੈਂ ਹੁਸੈਨ ਲਈ ਸਲਾਮਤ ਹੋਵੇ, ਕਹੇ ਕਮੀਨੇ ਦੇ ਮੁਹਤਾਜ ਨਾ ਹੋਵੇ, ਉਹਨਾਂ ਹੱਥਾਂ ਤੇ ਫਾਲਜ ਨਹੀਂ ਹੁੰਦੇ ਜਿਹੜੇ ਚੌਦਾਂ ਦੀ ਤਾਈਦ ਚੁੱਠੀ ਨੇ। ਬਾਤ ਅਜੇ ਮੈਂ ਆਪਣੀ ਨਾਨੇ ਪਾਕ ਤੋਂ ਜੇ ਨਾ ਮਨਵਾਵਾ ਤਾਂ ਮੈਂ ਹੁਸੈਨ ਲਈ, ਮਰਜ਼ੀਆਂ ਮਖਲੂਕ ਦੇ ਖਾਲਕ ਦੀਆਂ ਜੇ ਨਾ ਬਦਲਾਵਾ ਤਾਂ ਮੈਂ ਹੁਸੈਨ। ਜੀਓ ਜ਼ਿੰਦਾਬਾਦ, ਮਾਲਿਕ ਇਜ਼ਤ ਫਰਮਾਵੇ, ਮਰਜ਼ੀਆਂ ਮਖਲੂਕ ਦੇ ਖਾਲਕ ਦੀਆਂ ਜੇ ਨਾ ਬਦਲਾਵਾ ਤਾਂ ਮੈਂ ਹੁਸੈਨ ਨਹੀਂ। ਉਹ ਕੰਜੂਸ ਬੰਦੋ ਸੀ ਜਿਹੜਾ ਅੱਜ ਦੀ ਰਾਤ ਹੀ ਨਾਰਾ ਨਾ ਮਰੇ ਸੀ, ਅਲੀ ਦੀ ਜ਼ਾਤ ਦੀ ਕਸਮ ਨਾਰਾ ਮਰੇ ਸੀ, ਜ਼ਵਾਰੀ ਕਰੇ ਸੀ, ਕਹਿਣਾ ਉਹਦੀ ਕੀਮਤ ਦਾ ਸ਼ੇਰ ਸੁਣੇ ਨਾ ਪਿਆ। ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਰਹਿਬ ਦੇ ਸਰ ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਕੀ ਫਰਮਾਉਂਦੇ ਪਏ? ਤੂੰ ਨਾ ਘਬਰਾ, ਮੁਕਾਦਰ ਵਿੱਚ ਜੇ ਨਹੀਂ ਔਲਾਦ ਤਹਿਰੀਰ, ਮੈਂ ਕੋਸ਼ਾ ਪੀਰ ਦੇਲ ਬਦਲ ਦੇ ਸਾਮ ਤਕਦੀਰ। ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾ, ਸਲਾਮਤ ਰਹਿਣ ਸਾਰੇ ਯਾਰ, ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾ। ਤੂੰ ਨਾ ਘਬਰਾ, ਮੁਕਾਦਰ ਵਿੱਚ ਜੇ ਨਹੀਂ ਔਲਾਦ ਤਹਿਰੀਰ, ਮੈਂ ਕੋਸ਼ਾ ਪੀਰ ਦੇਲ ਬਦਲ ਦੇ ਸਾਮ ਤਕਦੀਰ। ਸਤ ਬਚੜੇ ਛੇ ਨਾ ਲਿਖਵਾਵਾ ਤਾਂ ਮੈਂ ਹੁਸੈਨ। ਸਾਰੇ ਮਾਲਕ ਇੱਜ਼ਤ ਤਾ ਫਰਮਾਵੇ, ਇਵੇਂ ਬਣਦੀ ਇਹ ਜੰਨਤ ਚ ਬੈਠੇ। ਜੇ ਸੱਤ ਬਚੜੇ ਨਾ ਲਿਖਾਵਾਂ ਤਾਂ ਮੈਂ ਹੁਸੈਨ ਨਹੀਂ। ਅਗਲਾ ਸ਼ੇਰ ਇਸ ਨਾਲੋਂ ਅੱਛਾ, ਜਿਹੜੇ ਹਾਜ਼ਰ ਬੈਠੇ ਹੋ, ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਰਹਿਬ ਦੇ ਸਰ ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਕੀ ਫਰਮਾਉਂਦੇ ਪਏ? ਤੂੰ ਇੰਜ ਵਸਸੇ ਜ਼ਮਾਨੇ ਤੇ ਤਮਾਮੀ ਲੋਕ ਤੰਗ ਹੋ ਸੇ, ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਸੇ ਨਾ। ਤੂੰ ਇੰਜ ਵਸਸੇ ਜ਼ਮਾਨੇ ਤੇ ਤਮਾਮੀ ਲੋਕ ਤੰਗ ਹੋ ਸੇ, ਦੁਆਹੀ ਮੈਂ ਮੁਸਾਫਿਰ ਦੀ ਤੈਨੂੰ ਕਈ ਵਖਰ ਰੰਗ ਹੋ ਸੇ, ਰਾਮਤਾ ਦਮੀ ਮਤੈ ਦੇ ਘਰ ਦੇ ਵਿੱਚ ਛੇ ਨਵਸਵਾਵਾ ਤਮੈ ਹੁਸੈ। ਬਿਸਮਿਲ੍ਲਾ, ਸਾਰੇ ਅਗਲੇ ਪਿਛਲੇ ਰਲ ਕੇ ਕਰੇ ਨਾ ਚੰਗੀ ਗੱਲ ਮੰਨਣੀ ਸ਼ਰੀਫਾਂ ਦਾ ਅਸੂਲ, ਚੰਗੀ ਗੱਲ ਮੰਨਣੀ ਸ਼ਰੀਫਾਂ ਦਾ ਅਸੂਲ, ਚੰਗੀ ਗੱਲ ਮੰਨਣੀ ਸ਼ਰੀਫਾਂ ਦਾ ਅਸੂਲ। ਮੈਂ ਤਾਂ ਨਹੀਂ ਆਖਿਆ ਏ ਆਖਿਆ ਰਸੂਲ, ਮੈਂ ਤਾਂ ਨਹੀਂ ਆਖਿਆ ਏ ਆਖਿਆ ਰਸੂਲ, ਜਗ ਤੇ ਹਲਾਲ ਦਾ ਸਦਾ ਬਣਾ ਯਗਰ, ਤੂੰ ਵੀ ਅਲੀ ਅਲੀ ਕਰ ਜਗ ਤੇ। ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾ, ਅਸਲਾਮਤ ਰਹਿਣ, ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਮਲਾ ਖੁਆਰੀ ਆਖਾ। ਚੰਗੀ ਗੱਲ ਮੰਨਣੀ ਸ਼ਰੀਫਾਂ ਦਾ ਅਸੂਲ, ਚੰਗੀ ਗੱਲ ਮੰਨਣੀ ਸ਼ਰੀਫਾਂ ਦਾ ਅਸੂਲ। ਮੈਂ ਤਾਂ ਲਈ ਆਖਿਆ ਏ ਆਖਿਆ ਰਸੂਲ, ਜਗ ਤੇ ਹਲਾਲ ਦਾ ਸਦਾ ਹੋਣਾ ਯਗਰ, ਤੂੰ ਹੀ ਅਲੀ ਅਲੀ ਕਰ। ਹੋ ਜਗ ਤੇ ਹਲਾਲ ਸਦਾ ਹੋਣਾ ਯਗਰ, ਤੂੰ ਹੀ ਅਲੀ ਅਲੀ ਕਰ। ਛੱਡ ਕੇ ਅਲੀ ਨੂੰ ਬੰਦਾ ਹੋਵੇ ਦਾ ਐਲਾਨਤੀ, ਪੱਕੀ ਗੱਲ ਏ। ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾ, ਛੱਡ ਕੀ ਅਲੀ ਨੂੰ ਬੰਦਾ ਹੋਵੇ ਦਾ ਐਲਾਨਤੀ, ਛੱਡ ਕੀ ਅਲੀ ਨੂੰ ਬੰਦਾ ਹੋਵੇ ਦਾ ਐਲਾਨਤੀ। ਚੰਗਾ ਰਸ ਮਨ ਲੱਤ ਸਾਈ ਮਨਜ਼ੂਰ ਦੀ, ਇੱਜ਼ਤ ਚ ਵਕਤ ਨਿਭਾਵਣਾ ਯਗਰ, ਤੂੰ ਹੀ ਅਲੀ ਅਲੀ ਕਰ। ਥੋੜਾ ਜਵਾਬ ਦੇਵੇ ਬਾਈ, ਓ ਤਲੂਏ ਸਹਿਰ ਸ਼ਾਮੇ ਕਲੰਦਰ, ਤਲੂਏ ਸਹਿਰ ਸ਼ਾਮੇ ਕਲੰਦਰ, ਉਠੋ ਰਿੰਦੋ
کلندر تلوے بسم اللہ السلامت روئے جڑے حاضر بیٹھو جڑا علی دا خان ہے آخری شیر پھر آدھے حوالے ممبر تلو ہوئے سہر شام کلندر او تلو ہوئے سہر شام کلندر اٹھو رندا اٹھو رندا پیو جاؤ میں کلندر او بولو بولو سخی لال کلندر کلندر جڑا نارا مرے سی اٹھ کے او زواری کرے سی پیو میں اور جھومو سارے آئے اے پاک دلارے اس در پہ جھومے ناچے ہر رات کو چاند ستار ستاروں کا ستاروں کا ہے گھر شام کلندر او تل بول بولو سخیلہ